جن کي دور درود جو سبق سور پڙهن، فڪر فرحي هٿ ۾ ماٺ مطالعو ڪن، پنو سو پڙهن جنهن ۾ پسڻ پرينء جو، اهو پنو پرينء جو پنو بنا اکين جي به پڙهي سگهبو آهي ۽ اهو پڙهڻ جي لاء محبت جون اکيون کپنديون آهن. ظاهري اکين کان محروم پر محبتن جي محبت وارين اکين سان سيلاڙيل اسان جو ضلعي سکر کان ڪهي آيل مهمان محمد جعفر لنجار صاحب، اسان جي سکر ضلعي سان تعلق رکندڙ سکر ضلعي سان منهنجو هڪڙو دلي تعلق آهي. مون پنهنجي دعوت نامي ۾ به لکيو ته سکر اهو ضلعو آهي جنهن ۾ اسين ٻيهر ڄاواسين. هڪڙو جنم اسان امڙ جي هنج ۾ ورتو، پوء مل شاهوڪاراڻي جي گهر ۾. ٻيو جنم اسان حضرت مولانا قاري محمد اسماعيل صاحب نور الله مرقده جي شفقت ڀري ڇانو ۾ ورتو. اهو سکر سان تعلق هو. انهي سکر جون اهي يادون مون هن ۾ مختصر ذڪر ڪيون آهن. انهيء سکر ضلعي جي تعلقي پني عاقل سان تعلق رکندڙ محترم حافظ محمد جعفر لنجار صاحب ظاهري اکين کان محروم پر محبت ۽ عشق رسول جي اکين سان معمور محترم حافظ محمد جعفر لنجار صاحب توهان جي لاء ڪٿان کان ڪهي آيو آهي توهان ٿورڙو ان جي آجيان ڪجو سبحان الله جي صورت ۾ ۽ ماشاء الله جي صورت ۾ جزاڪ الله حافظ محمد جعفر لنجار صاحب. اللهم صل علي محمد وعلي آله واصحابه وآل بيته اجمعين برحمتک يا ارحم الراحمين. الله تعالي کان دعا آهي ته الله تعالي توهان اسان مسلمانن کي مڪو ۽ مدينو گهمائي آمين چئو. منهنجو هي مڪي ۽ مديني جي باري ۾ شعر ذرا غور توجه سان. مان توکي سائين ڪيان ٿو سڏڙا، مڪو مدينو گهمائي مولا. آمين چئو سڀئي. مان توکي سائين ڪيان ٿو سڏڙا، مڪو مدينو گهمائي مولا. نه آ ثمر ڪو مان بي ثمر هان، نه آ ثمر ڪو مان بي ثمر هان، تون واڳ منهنجي ورائي مولا. جهڪائي سر تو اڳيان ڌڻي مان، گهران پيو دعائون هٿ کڻي مان. جهڪائي سر تو اڳيان ڌڻي مان، گهران پيو دعائون هٿ کڻي مان، گهران پيو دعائون هٿ کڻي مان. جهلي آ مون جهول تنهنجي در تي، جهلي آ مون جهول تنهنجي در تي، ڪڪر ڪرم جو وسائي مولا، مان توکي سائين ڪيان ٿو سڏڙا، مڪو مدينو گهمائي مولا. جيئن جو روضي تي ديد پوندي، اداس دل جي ٿي عيد پوندي. چئو انشاء الله. جيئن جو روضي تي ديد پوندي، اداس دل جي ٿي عيد پوندي، اداس دل جي ٿي عيد پوندي. پڄان وڃي مان شهر پرينء جي، پڄان وڃي مان شهر پرينء جي، سبب ڪو اهڙو بڻائي مولا، نه آ ثمر ڪو مان بي ثمر هان، نه آ ثمر ڪو مان بي ثمر هان، تون واڳ منهنجي ورائي مولا. وڃن ته هر سال کوڙ حاجي، سڪان پيو مان صبح ۽ سانجهي. وڃن ٿا هر سال کوڙ حاجي، سڪان. ڪريان پيو مان صبح ۽ سانجهي، ستائي سڪ ٿي سڄڻ جي سنڌ ۾، ستائي سڪ ٿي سڄڻ جي سنڌ ۾، نه سڪ ۾ ايڏو سڪائي مولا، مان توکي سائين ڪيان ٿو سڏڙا، مڪو مدينو گهمائي مولا. مان روز اطهر ڏسڻ ٿو چاهيان ۽ حجر اسود چمڻ ٿو چاهيان ۽ حجر اسود چمڻ ٿو چاهيان پيان وڃي پاڪ پاڻي زمزم هي عرض منهنجو اگهائي مولا مان توکي سائين ڪيان ٿو سڏڙا مڪو مدينو گهمائي مولا جهان کي رب گهرڻ ٺهي ٿو جهان کي رب گهرڻ ٺهي ٿو ۽ توکي داتا ڏيڻ ٺهي ٿو. ۽ توکي ڏاتر ڏيڻ ٺهي ٿو، لنجار جعفر گهري ٿو توکان، لنجار جعفر گهري ٿو توکان، پرينء جو پاڙو پسائي مولا، نه آ ثمر ڪو مان بي ثمر هان، تون واڳ منهنجي ورائي مولا، مان توکي سائين ڪيان ٿو سڏڙا، مان توکي سائين ڪيان ٿو سڏڙا، مڪو مدينو گهمائي مولا.